ليه المساء عوق الشقاوي وطبه، حصريا على حرام. وليه الهبوب تصحي القلب لابات، وليه القمر يدعي جريح المحبة ويقول له يا هيه ما فات ما مات، جرحك ظهر لو قلت للوجه خبه، وللحزن في ضحكك رسوم وعلامات، وليه المطر بالذات ريحه وصبه كأنه رسول بين الأحباب بالذات، أشتاق فيه لشوفتك وأتنبه للي نسيته من مواقف ونظرات، لاستانس الخافق ذكر من يحبه ورجع يراجع فالوناسات ما فات، يا مرتع القلب الحزين ومربه يزين بك مثل الذهب صدر الأبيات، هيهات ينسى القلب شخص لعبه، وهيهات يدله خاطري منك هيهات، نبع الغلاء عندك وعندي مصبه، ومن الولا في خافقيلك ولايات، وطيفك حطب عيني وعيني مشبه، والشوق برد ما انقطع لو اللحظات، ومكانك الصدر ولك القلب شبه بين الضلوع اللي فردها التنحات، ولك بيرق في القلب حبك يهبه شامخ ولا هزه من العذل غرات، محبتك في الوقت ذا ما تشبه إلا بخيمة بدو بين العمارات، محبتك في الوقت ذا ما تشبه إلا بخيمة بدو بين العمارات، إن شفتني ضايق وهوجس وسبه أخاف غدر الوقت والوقت دورات، اليوم كل أمورنا مستتبة وبكرة ما ندري وش معك من مسرات، رب قلبك مثل قلبي ربه ما يخلفه كثر العذل والمسافات، لا تحسب ان دمعي ينزل دون سبه، أبكي من الفرقة وهي ما بعجت. الله الله.